بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيد المرسلين ثم أما بعد. إذا إن شاء الله في هذا الفيديو غنشوفوا définition d'une suite arithmétique, comment on peut montrer qu'une suite est arithmétique, d'accord. ونشوفوا le terme général, ونديروا تمارين تطبيقي إلى الله. نبداو على بركة الله. هيا نبداو على بركة الله. Alors la question اللي تلقاو في les exercices هو montrer que la suite UN est arithmétique. هذا السؤال كتلقاه في لي زيكزارسيس. الوغ كيفاش غادي تبين هاد لا سويت اي اريثميتيك؟ فين تلقى السؤال شنو خصك دير؟ تمشي تقول ليه il faut montrer que un 10 1 plus 1 moins un 10 n égale à r. شنو هو r؟ avec r عنده واحد الكونديسيون r كاين في لونسومبل r étoile. r سيدي هي اش؟ سي لا raison. d'accord. Alors شنو هي r s'il vous plaît؟ هو اش؟ لا ريزون. هاد لا ريزون عنده واحد الشرط اللي هو مهم بزاف، كتبوا لي الله يرضي عليكم، خاص يكون ميساويش هنا صفر. دونك سي لا ريزون خاص دائما متبقاش كيساوي صفر. الا لقيتها كتساوي صفر يعني سي اون سويت كونستانت. كان هذا ايكال زيرو غنديو هادي لوطر كوتي، تولي عندي u1 بلس 1 ايكال اش u1. سي اون سويت كونستانت. ومن بعد ان شاء الله الا جابت الظروف نتكلموا على سويت كونستانت، سويت ستاسيونير، شنو الفرق بين ستاسيونير اي كونستانت. كاين واحد الفرق خفيف. الوغ هذا هو شنو هو كيفاش نبينو ان لا سويت اي كومون الي سويت سويت اريثميتيك. مي كيفاش خصنا نقراوها؟ هادي كنقراوها لا سوستراكسيون دو دو سويت كونسيكوتيف ايكال ان ريال. فين ما يطلبوا منك مونطري كو سويت اريثميتيك اش خصنا نشوفو؟ نديرو سوستراكسيون دو دو سويت كونسيكوتيف ايكال ان ريال، يعني الفرق ديال جوج متتاليات متابعين خاص يكونوا كيساوي واحد العدد صحيح مالو يخالف واحد العدد حقيقي عفوا يخالف اش صفر، ولا بدا يكون يخالف صفر. داكوغ. اذا عدد حقيقي الله يستر عليكم يخالف صفر. هذه الاولى. الثانيه سي لو تيرم général. Le terme général, le terme général d'une suite arithmétique. SR est suite arithmétique, d'accord. Alors le terme général d'une suite arithmétique, en général, c'est UN égale UP. Je connais UP, le premier terme, le premier terme, plus هذا ناقص هذا يعني N moins P fois la raison R. اش كيتسمى هذا الله يسر عليكم؟ سي لو تيرم جينيرال. ونشوفوا هذا لو تيرم جينيرال علاش كيليق وعلاش كنحسبوه. هذا كيعاوننا في ثلاثه الحوايج ان شاء الله. مره غنشوفوا وحده. يعني امتى كيعاوننا سي بلي هذا؟ الا كنا محتاجين نجبدو اش لي تيرم بحال مثلا قال لي u 19 قال لي u 19 التيرم نيميرو 19 مثلا u 2000 هاد لو تيرم u 2000 هاد لي تيرم كيجبدوا لي اش كيفاش نجبدو u 19 كنطبقوا لو تيرم جينيرال. داكوغ. مي ا كونديسيون هنا كيتحط لو بروميير تيرم عافاك لو بروميير تيرم هنا يتحط u 19 هنا نحطو لو بروميير تيرم هنا نحطو u 2000 هنا نحطو لو بروميير تيرم. كيجبد لي عاوتاني لا ريزون يعني ديجا عندنا سويت اي اريثميتيك كنعرفوا ان اريثميتيك وبغينا لا ريزون. دونك اون فا ابليكي لو تيرم جينيرال، نطبقوا قاعده لو تيرم جينيرال الحد العام. مي كونديسيون باش يجبد لنا لا ريزون خاص نكون ديجا كنعرف ايه شحال كيساوي وهذا شحال كيساوي. نشوفوا ان شاء الله في شي تمارين. الوغ حاجه اخرى اللي هي مهمه بزاف، كيفاش كنلقاو يو ان اون فونكسيون دو ان. هذه مهمه عندنا. داكوغ. اذا نشوفوا ان شاء الله من بعد كل وحده بوحده. اذا هذا هو لو تيرم جينيرال عرفنا u1 ايكال up بلس هذا ناقص هذا فوا r. عرفنا اش كيعاوننا باش كنجبدو لي تيرم على حساب ليكزارسيس. كيفاش كنجبدو لا ريزون هي اش سي ار. كيفاش اون بو اكسبريمي u1 اون فونكسيون دو n يعني نعبروا على u1 بدلاله n. اذا ناخذ تمرين توضيحي اللي كيتكلم على هادشي كله ونتمنى الله تستافدوا مزيان. فوالا ها هو التمرين ديجا وجدته. نشوفوا هاد التمرين اشنو كيقول. نبداو على بركه الله. نبداو على بركه الله. هاد التمرين التوضيحي. التمرين كيقول لنا برومييرمون كالكولي
U1 et U2. إذا باش نحسبوا U1 كنمشيو للبلاصة نعوضوا فيها 0. مثلا بغينا البلاصة تولي 10 باش نعوضوا ان ب9 9 زائد 1 هي 10. بغينا البلاصة تولي 20 اسيدي باش نعوضوا ان ب19 19 زائد 1 هي 20. بغينا البلاصة تولي 25 25 نعوضوا ان ب 24 etc. Mais هنا qu'est-ce qu'on cherche U1. Alors pour trouver ici U1 il faut remplacer n par 0 0 0. Voilà. Donc premièrement calculons U1. U1 égale c'est 4U, on remplace n par 0 moins 9 sur U0 moins 2 et on remplace donc U1 égale U0 هي شحال هي 1 4 في 1 هي 4 4 ناقص 6 c'est moins 5 1 moins 2 c'est moins 1 donc U1 égale 5 d'accord. D'abord نشوفوا بغينا U2 U2 égale donc البلاصة بغينا تولي 2 باش نعوضوها البلاصة بغينا تولي 2 2 باش نعوضو n par 1 très bien. On remplace n par 1 pour trouver U2 غتولي عندنا 4U1 هي 4U1 moins 9 sur U1 10 1 moins 2 déjà حسبنا U1 هي شحال هي 5 il suffit de remplacer c'est 4 fois 5 il y a 20 fois moins 9 il y a 11 5 moins 2 c'est 3 donc U2 égale 11 sur 3 بعد نعرفوا هاد les valeurs à quoi sert U1 U2 à quoi sert. Alors deuxièmement نبداو السؤال الثاني اللي هو مهم عندنا بزاف هي on pose quel que soit n appartient à l'ensemble n من المهم جدا تردوا البال هاد الشيء عافاك quel que soit n appartient à l'ensemble n voilà متفقين. alors quel que soit n appartient n on a Vn égale عطاونا سيدي Vn égale 1 sur U indice n moins 3 هادي من بعد غنشوفو كيفاش خصها تقرا Vn en fonction de Un. إذا القراية الأولى ديالها مهمة وتركزوا معايا مزيان الله يسر عليكم. أول حاجة نقدر نقراها Vn إيكال 1 على Un موان 3 هذيك القراية ديال الناس العاديين. الناس اللي موين كيغيقراوها Vn en fonction de Un مي الثالثة حتى ندوزو نشوفو السؤال الأخير. داكوغ. ألوغ كاين لي مو كلي كيفاش يخليوك تفهم ليكزارسيس مزيان. حيت لي سويت كاين شي حوايج خصك تفهمهم مزيان. Alors, عطاونا Vn. La question de Vn, c'est montrer que la suite est une suite arithmétique. Alors, comment on peut montrer que la suite est arithmétique? شنو قلنا في الكور ديالنا pour montrer que la suite est arithmétique, voilà ce qu'il faut montrer Un plus 1 moins Un égale à R. Mais هنا ما عندناش Un. شنو عندنا؟ عندنا Vn. Donc, اش نمشي نبينو V1 plus 1 moins V1 égale à la raison R. Donc, c'est-à-dire, il faut montrer que V1 10 n plus 1 moins V1 10 n égale la raison R. اش غنمشي نديرو s'il vous plaît غادي نمشي نحسبو V1 plus 1 moins V1 ولكن حنا بغينا نحسبو V1 plus 1 moins V1 كنلاحظوا ان في l'exercice ما عطاوناش l'expression de V1 plus 1 لاحظتوا qu'est-ce qu'ils ont donné l'expression de V1 donc il faut d'abord trouver l'expression de V1 plus 1 عاد نديرو la soustraction on sait que Vn égale 1 sur Un moins 3. On dirait plus 1, d'où Vn 10n plus 1 égale 1 sur Un 10n plus 1 moins 3. اش غنمشي نديرو هنا الله يسر عليكم غنمشيو في الاول نحسبو هادي الاولى داكوغ هذا باش نعوضوها داكوغ نحسبوها سيدي alors Un 10n plus 1 moins 3 égale je remplace Un plus 1 c'est 4Un moins 9 sur Un moins 2 moins 3. On va réduire au même dénominateur et n'oublie pas le méchant, le moins. Un 10n moins 2, on a 4Un moins 9 moins 3Un, hein, moins fois moins il y a plus 6. Donc égal, s'il vous plaît, 4Un moins 3Un, il y a Un, moins 9 plus 6, c'est moins 3, bien sûr. Ça, c'est 8 minutes, d'accord? Sur Un moins 2. Donc, Un 10n plus 1 moins 3. Voilà, شحال كتساوي Un 10n plus 1 moins 3. غنشدو الكتابة دي غنعوضوها هنا. في غتجي في au dénominateur. Donc, غنديرو ليها l'inverse. D'où Vn plus 1 égale شحال؟ C'est l'inverse ديال هادشي هو Un 10n moins 2 sur Un 10n
moins 3. Voilà l'expression de V1 plus 1 et UN moins 2 sur UN moins 3. اش غنديروا بهاد l'expression غنديروها هنا. Donc maintenant on peut calculer V1 plus 1 moins Vn. Donc Vn plus 1 moins Vn égale, on remplace les par UN moins 2 sur UN moins 3 moins Vn شحال s'il vous plaît, il y a 1 sur UN moins 3. إذا الله يسر لكم واحد لا غومارك نعرفكم ديما هنا توحيد المقامات كيكون ساهل جدا. إما كيكون هذا هو المقام موحد ديال هذا ولا كيكون عندهم نفس المقام موحد بحال l'exercice ديالنا. Ils ont le même dénominateur, donc c'est UN, moins 2 moins 1 c'est moins 3, donc égal à 1. D'où Vn plus 1 moins Vn égale à 1. C'est quoi la conclusion? Alors Vn est une suite arithmétique de raisons R égale 1. D'accord? Alors بينا أن la suite est arithmétique وحددنا la raison ديالها. شوفوا السؤال الثالث اللي مهم عندي بزاف. السؤال الثالث أسيدي قال لك هو exprimer Vn en fonction de n. exprimer Vn en fonction de n. ها السؤال هنا. Donc هذا فيه جوج أسئلة. أول حاجة on va exprimer Vn en fonction de n et puis on va exprimer Un en fonction de n. وغنتكلموا شوية على هاد النقطة هادي. Alors نبداو premièrement Vn en fonction de n. اشنو قلنا s'il vous plaît? Le code راه عندنا هذا هو le code. شنو هو le code ديالنا الله يسر عليكم؟ صافي on a déjà montré que la suite est arithmétique. صافي حددنا اش la raison. حيت بيناها arithmétique وحددنا la raison دوك عندنا الحق اوتوماتيكمون نخدموا لو تيرم اش جينيرال. امتى نخدموا لو تيرم جينيرال؟ الا كان اول حاجه عندنا لو كود سويت arithmétique بيناها ولكن محتاجين واحد من الثلاثه هادو. الا شفتي هاد واحد من الثلاثه عندنا هذه هي لا كيسيون ديالنا. Alors Vn en fonction de n. D'abord, il faut voir la suite Vn comment elle est. La nature de Vn. Alors on voit que Vn est une suite arithmétique, donc on peut appliquer le cours. Alors Vn égale Vp. Je compte Vp قلنا نحطوا الفورمي d'abord Vp plus هذا moins هذا n moins p pour la raison. On remplace Vn égale Vp ou le premier terme. Est-ce que le premier terme, s'il vous plaît, qui contient le plus petit élément? نمشي نقلبوا شكون le plus petit élément. عندنا هنا n, l'ensemble n, c'est 0. Alors c'est pas toujours 0 plus n moins 0, fois la raison قلنا هي 1. Donc on n'a pas la valeur de V0. ديما ما كتعطيكمش la valeur de V0 في الغالب كنمشي نقلبوا عليه. V0 égale باش نلقاو V0 نعوضوا هنا صفر نعوضوا هنا صفر égale 1 sur U0 moins 3. Donc V0 égale شحال الله يستر عليكم U0 هي 1 donc 1 sur 1 moins 3 هي moins 1 sur 2 et voilà V0 c'est moins 1 sur 2. Donc on va remplacer ici V0 par moins 1 sur 2. Qu'est-ce qu'on trouve? Que la suite Vn égale moins 1 sur 2 plus n. Très bien, voilà ce qu'on a trouvé. Vn égale moins 1 sur 2 plus n. D'accord. إذا نشوفوا إن شاء الله دابا كيفاش كنجاوبوا على اش السؤال الثاني هو اللي مهم عندي. d'accord. alors كيفاش غنجاوبوا على السؤال الثاني؟ ناخذوا ورقة أخرى. alors كي غنجاوبوا على UN en fonction de فوالا هذا السؤال مهم عندي الله يسر لكم. alors غنبداو UN en fonction de n. alors باش نجاوبوا على هذه خصنا ولا بد نتابعوا اول حاجه la nature de UN. alors est-ce que UN est une suite arithmétique؟ من بعد غنشوفوا شنو هو géométrique. donc UN باش كنعرفوا كنشوفوا لا كيسيون هنايا واش كاينه في l'exercice montrer que UN est suite arithmétique ou bien géométrique. ما كايناش في l'exercice donc هذه ني arithmétique ني géométrique. اش غنمشي نديرو؟ غنديرو واحد الشيما زوينه بزاف كاع اللي غتجاوبنا على هذا السؤال. باش نجاوبوا على هذا كنمشيو نديرو premièrement UN en fonction de Vn. غنشرحها لي ان شاء الله. et puis on calcule ou bien on trouve Vn en fonction de n. وداك الشيء اللي خرج لي غنمشي نعوضو هنايا. une fois تعوضو غتلقى UN en fonction de n. صافي. alors شنو الحاجه الاولى؟ هذه غنسميها en fonction. هنا en fonction. هنا on remplace كنعوضو. d'accord.
اون فوا كنعوضو كنلقاو هاد من بعد هادي كنديرو لا ليميت من بعد نشوفو لا ليميت ديال لي سويت داكوغ هاد الاولى هادي الثانيه هادي اش هادي الثالثه رومبلاسمون الوغ نبداو بالمرحله الاولى كيفاش كنديرو يو ان اون فونكسيون دو في ان كنديرو يو ان اون فونكسيون دو في ان كنمشي نقلبو في ليكزارسيس ولا بد يعطيونا في ليكزارسيس في ان اون فونكسيون دو يو ان شنو كلمه اون فونكسيون يعني كيعطيونا في ليكزارسيس في ان كتساوي شي حاجه فيها يو ان هي هادي داكوغ نبداو بها on a Vn égale 1 sur Un moins 3. إذا هذه كيفاش كتقرا s'il vous plaît سولي Vn en fonction de Un. حنا اش بغينا الله يرضي عليكم بغينا Un en fonction de يعني خصنا نقلبوهم عطاونا هما Vn en fonction de Un وحنا خصنا نقلب على Un en fonction de Vn. دونك هذا غيجي هنا وهذا غيجي هنا تولي شحال Un 10 N moins 3 égale 1 sur Vn. Je vais déplacer 3 de l'autre côté. Donc, UN égale 1 sur Vn plus 3. UN en fonction de Vn. Donc, المرحلة الأولى ثلاث. شوفوا المرحلة الثانية Vn en fonction de N. في الغالب كنديرو هنا لو terme اش général. وهذه Vn en fonction de N déjà لقيناها. فوالا. هذه لقينا في الوقعة الأخرى. أنا Vn égale. نكتبو لي هنا on sait que. Voilà. On sait que Vn égale moins 1 sur 2 plus n. Alors, il y a Vn en fonction de n. نوحدو المقامات هنا. Donc, Vn égale 2 fois n, il y a 2n moins 1 sur 2. إذا المرحلة الثانية هي ساليناها Vn en fonction de n. كنشدو هادي كنعوضوها هنا. اش تولي عندنا s'il vous plaît غتولي عندنا U indice n égale هاد اللي عوضنا تولي l'inverse تولي 2 sur 2n moins 1 on a plus 3 donc U indice n égale on va réduire au même dénominateur ومن بعد غنشوفو هنا ما كاينلاش نوحدو مي ماشي مشكل نوحدو المقامات 2 plus 3 facteur 2n moins 1 sur 2n moins 1 donc U indice n égale شحال 3 fois 2n هي 6n هذه moins 3 plus 2 c'est moins 1 sur 2n moins 1 إذا شنا هي هذه UN en fonction de n إذا من بعد مازال كاين ما يتقال في en fonction مكاين كاينش حاجة نخليوها تنديرو سويت جيومتريك ألوغ شنو درنا الله يستر عليكم درنا في الديبار اش درنا la définition d'une suite arithmétique, comment on peut montrer qu'une suite est arithmétique. La soustraction entre deux suites consécutives égale à un réel. D'accord. Le réel c'est différent de 0. C'est la raison. Je fais le terme général. Le terme général. Et je fais le terme général. La suite est arithmétique. C'est pour trouver les termes U19, U20, U40, U2000, etc. Qui a la raison R. كيعاونا باش نلقاو ان اون فونكسيون دو ان وشفنا هاد التمرين هذا توضيحي كان تمرين تطبيقي ديال هادشي اللي شفنا اذا في الفيديو القادم ان شاء الله غنتكلموا على لا سوم ديال سويت اريثميتيك ونشوفوا شحال الانواع ديال لا سوم عندنا والمفاجاه تكون فيديو قادم باذن الله هو ان كاينين 5 انواع ديال لي سوم ماشي جوج ماشي غير اريثميتيك اي جيومتريك ونستودعكم الله الذي لا تضيع ودائعه السلام عليكم ورحمه الله وبركاته